بسم اللہ الرحمن الرحیم۔ سبھݨے معزز دوستیں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ میݙے نال موجود ہن عوامی دربار دے چیئرمین و بانی ڄام یار محمد قصورا صاحب۔ انہیں دا شکریہ ادا کریندوں کہ ٹائم ݙتے نے۔ انہیں دے نال اپݨی سرائیکی زبان دے ٻہوں مشہور و معروف شاعر شفیق عمر سئیں، انہیں دا وی شکریہ ادا کریندوں کہ اپݨا قیمتی وقت چوں ٹائم ݙتے نے۔ تاں دوستو، جیڑھا نا اساں سوہݨا سوہݨا کلام سݨدے پئے ہاسے یار محمد قصورا صاحب کنوں وی تے شفیق عمر صاحب کنوں وی۔ ولا جیڑھا ہے نا یار محمد قصورا صاحب فرمائش کیتی ہے نے کہ کیوں نہ شفیق عمر صاحب دی ویڈیو بݨا تے اپݨے چینل تے ݙتی ونڄے۔ تاں شفیق عمر صاحب کوں گزارش کریسوں کہ سئیں جیڑھا کجھ کلام سݨویندے پئے ہاوے، انتخاب کیتی ٻیٹھو دوستیں کوں سݨاوݨ واسطے۔ ارشاد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے حضور دی شان دے وچ ہک ݙوہڑا کہ لڄپال دے قدم زمین تے آئے، آسمان توں تارے لہندے ڳئے۔ سبحان اللہ۔ لڄپال دے قدم زمین تے آئے، آسمان توں تارے لہندے ڳئے۔ بݨ دریا جھولے خوشبو دے، کونین دے ہاں تے وہندے ڳئے۔ سبحان اللہ۔ سر پکڑ مخالف آپ اپݨا، دھرتی تے سٹ تے ٻہندے ڳئے۔ ایندے عمر نور دے جلویں توں کسریٰ دے کنگرے ڈھاندے ڳئے۔ سبحان اللہ۔ ایندے عمر نور دے جلویں توں کسریٰ دے کنگرے ڈھاندے ڳئے۔ سبحان اللہ۔ ہک ݙوہڑا، اوندے بعد ہک چھوٹی جہی بحر۔ سبحان اللہ۔ کہ سدھ کائنی کیا تھئے نال میݙے۔ سدھ کائنی کیا تھئے نال میݙے، سوئی سیت دی ٹردی رک ڳئی اے۔ ایویں لڳدے ہجر دے پردے وچ میݙی آس دی چاندنی لک ڳئی اے۔ وہہ پئن سمندر ہر پاسوں، کہیں سمت ݙو دنیا ڈھک ڳئی اے۔ میں پہلا چاتے پیر عمر، ڳئے رستے رک بھوئیں مک ڳئی اے۔ میں پہلا چاتے پیر عمر، ڳئے رستے رک بھوئیں مک ڳئی اے۔ سبحان اللہ۔ بحر ہک کہ ہے اڄ تماشا، ہے کل تماشا، زندگی ہک اٹل تماشا۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا، زندگی ہک اٹل تماشا۔ تماشا بݨ ڳن اساݙیاں بانگاں۔ تماشا بݨ ڳن اساݙیاں بانگاں، ابھار سورج تے جھل تماشا۔ او پاݨی پاݨی او سہکدا پئے، او پاݨی پاݨی او سہکدا پئے، بحر تماشا تے تھل تماشا۔ بحر تماشا تے تھل تماشا۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ تماشے سارے شباب دے ہن، تماشے سارے شباب دے ہن، شباب ڈھلدیں ڳے ڈھل تماشا۔ اے میرے استاد محترم غلام یاسین شباب صاحب دی غزل ہے کہ تماشے سارے شباب دے ہن، شباب ڈھلدیں ڳے ڈھل تماشا۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا، زندگی ہک اٹل تماشا۔ کیا ہی بات ہے۔ مہربانی سئیں، مشکور ہیسے تہاݙا ٹائم ݙتے۔ بہت بہت مہربانی۔ Thank you سئیں، thank you. سئیں وݙی مہربانی۔ مزید ایجھیاں ویڈیو ݙیکھݨ کیتے سرائیکی مشاعرے، سوہݨے سوہݨے دوستیں دے نال ملاقات، تاں اساݙا چینل ݙیکھدے رہو بے ملک نواب۔ تے آخر گزارش ہے سبھݨے دوستیں کوں جو میرے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں ضرور دٻیسو، کیونکہ اساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تہاں تک پہنچدی رہے۔ Thank you.